بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم اخوتی الطلبة، كيف حالكم؟ كيف الصحة؟ درسنا اليوم 19، وفي هذا الدرس سندرس أسئلة وأجوبة حول المدرسة أو عن المدرسة. فتعالوا نذهب ونتقدم إلى هذا الدرس الجديد ونستفيد من خلالها الزاد اللغوي والكلمات الجديدة التي نحتاج إليها كل يوم أو في يومياتنا. فتعالوا إلى الدرس. بسم الله الرحمن الرحيم. أسئلة جمع سؤال، أجوبة جمع جواب. عن المدرسة، مدرسے کے بارے میں سوالات اور جوابات. فالجملة الأولى: هل تتلقى مدرستكم مساعدات مادية محلية؟ تتلقى بمعنى تأخذ، أخذ يأخذ بمعنى لینا. هل تتلقى، تلقى يتلقى. مثلا نأتي بالمثال: هل تلقيت درسا؟ هل تلقيت درسا من الأستاذ؟ کیا آپ نے استاد کرام سے یا استاد سے کوئی درس لیا ہے، یعنی درس اور آپ مستفید ہوئے ہیں. تلقى الاستاذ النصائح، استاد نے نصائح کو لیا، اپنے پاس لیا. فتلقى يتلقى بمعنى أخذ يأخذ، وحصل يحصل، حاصل کرنا. حصل يحصل. هل حصلت الدرس؟ کیا آپ نے سبق حاصل کیا؟ هل حصلت على جائزة التفوق؟ کیا آپ نے جب آپ کامیاب ہوئے اور آپ کی پوزیشن آئی تھی، التفوق پوزیشن، جائزة التفوق جب آپ کی پوزیشن آئی تھی، فرسٹ ہو، سیکنڈ ہو یا تھرڈ ہو، کیا آپ نے اس کا جائزہ اور انعام لیا؟ هل حصلت على الجائزة؟ جائزة انعام. فنأتي إلى الدرس هنا. هل تتلقى، کیا آپ کا مدرسہ لیتا ہے؟ هل تتلقى مدرستكم، کیا تمہارا مدرسہ لیتا ہے؟ مساعدات مادیة محلیة، یعنی جیسے ہم کہتے ہیں فنڈ، یعنی لوگ مدرسے کے ساتھ تعاون کرتے ہیں تو مدرسے والے وہاں سے یہ فنڈ وغیرہ لیتے ہیں اور اس کو پھر مدرسے کی جو ضروریات ہیں اس میں صرف کرتے ہیں. فہا ہنا سؤال: هل تتلقى مدرستكم مساعدات؟ مساعدات یعنی تعاون. ساعد يساعد مساعدة. فنأتي إلى هذا الشرح أيضا. فلو نحذف مساعدات من ساعد يساعد مساعدة. ساعدت المریض، یہ هذه صيغة المتکلم. ساعدت المریض، میں نے مریض کی مدد کی. مساعدات امداد، اس کا ترجمہ ہم کریں گے امداد سے. کیا تمہارا مدرسہ محلیہ یعنی محلے کا، یا جب لوگ دیتے ہیں محلے والے ہوں چاہے اور ہوں، تو کیا سوسائٹی وغیرہ اور معاشرے والا جو لوگ ہیں، کیا وہ ان کی امداد جو ہوتی ہے وہ آپ کا مدرسہ قبول کرتی ہے؟ تتلقى کا معنی جس طرح ہم کرتے ہیں تأخذ، اس کی طرح ہم کر سکتے ہیں تقبل، قبول. کیا تمہارا مدرسہ قبول کرتا ہے؟ هل تتلقى مدرستكم مساعدات مادیہ بمعنى المال، الفلوس، النقود، پیسے. محلیہ جو سوسائٹی والے اور دیتے ہیں. فالجواب: لقد امتازت. امتاز یمتاز امتیاز، یہ ایک خاصہ ہے ہمارے مدرسے کا. لقد امتازت مدرستنا عن اخواتها المدارس، باقی مدرسوں سے. بأنها، کیونکہ یہ جو مدرسہ ہے اس کا امتیاز اور خاصہ کیا ہے؟ بأنها تتمتع بالاکتفاء الذاتی. تتمتع گویا کہ مزے لیتی ہے
تتمتع مزے لیتی ہے، اور اسی طرح نستطيع ان نقول هي اصبحت کفیل نفسها. اصبحت المدرسة تکفل نفسها، اپنے آپ کی خود کفیل ہے. لذلك قال بالاکتفاء، اکتفاء معنی کفایت کرنا. تتمتع بالاکتفاء الذاتی، وہ امداد اور مساعدات کو قبول نہیں کرتی، بلکہ خود سے اتنی الحمدللہ استعداد ہے کہ وہ اپنے سے خرچ کرے. فقال عذرا بمعنى عفوا سمحا كما شرحنا. هذه الأمور ليست من شأني فلا علم لي بها، إما أن نجيب هذا الجواب لقد امتازت، وإما أن نجيب هذا عذرا هذه الأمور ليست من شأني، لا أعرف عنها، ليس من مهنتي وليس من شغلي وعملي، فلا علم لي بها، أنا لا أعلم عن هذه الأشياء. ثم السؤال الثاني: في أي سنة أسست مدرستكم؟ أسست من الأساس، من البنيان. متى بنيت؟ أسست، بنيت، بنا يبني. بنا الرجل المسجد، ایک آدمی نے مسجد کو بنایا. بنا الرجل المسجد، فهنا أسست بمعنى بنيت، تأسیس. وضع حجر الاساس، جو بنیادی پتھر تھا، یا آپ کہیں گے کہ افتتاحی، یا اس کی اساس ڈھلی ہے. لمدرستنا، ہمارے مدرسے کی اساس جو ڈھلی ہے. سنة 1977 میلادی. وضع حجر الاساس لمدرستنا سنة 1977 للميلاد ميلادي. ما هو المقرر التدریسی المعتمد في مدرستكم؟ تمہارے ہاں جو منہج مقرر ہے، جو درس نظامی کی جو کتب ہیں. ما هو المقرر والمعین التدریسی؟ المواد التدریسیہ هي ما هي المعتمد، جس پر آپ لوگ اعتماد کرتے ہیں. وتقرؤونها أيضا، فما هو المقرر التدریسی المعتمد في مدرستكم؟ فالجواب المنهج المقرر في مدرستنا هو المنهج النظامي التابع لجماعة، هيئة بمعنى جماعة. النظامی التابع، جو کہ تابع ہے، لجماعة وفاق المدارس. هل الحقتم تسجیل مدرستكم؟ الحقتم الحاق، کیا تمہارے مدرسے کا الحاق ہے؟ هل الحقتم تسجیل مدرستكم بهيئة وفاق المدارس، بإدارة وفاق المدارس أو بجماعة وفاق المدارس؟ نعم، فقد تسلمنا كتابا رسميا من الهيئة بهذا الصدد بهذا العنوان أو بهذا المجال، طيب، أو بهذه المناسبة. نستطيع أن هذه الأساليب نختارها. نعم، فقد تسلمنا، فقد حصلنا، فقد أخذنا، فقد تلقينا، كما سبق. تلقى يتلقى. فقد تلقينا كتابا رسميا معنى مكتوبا، طيب، رسالة مكتوبة من الهيئة بهذا الصدد بهذا العنوان والمناسبة. ما هو نظام الدوام؟ الدوام تعرفون بمعنى من 7 إلى 4 ظهرا، جو ایک وقت مقرر ہے پڑھائی کا، صبح سے شام تک کا. الدوام. ما هو نظام الدوام عندكم في المدرسة؟ تمہارے مدرسے میں جو پڑھائی کے اوقات ہیں صبح تا شام، وہ کس گھنٹے سے کس گھنٹے تک ہیں؟ الدوام بمعنى پورا، جو ایک کیا کہتے ہیں، یعنی من الصباح إلى المساء، هذا الوقت كله كم يكون عندكم؟ فهو يقولها هنا يبتدئ، ابتدأ يبتدئ، أو شرع يشرع.
فهمنا شرع يشرع. أو يبتدئ الدوام في الساعة 8 صباحا وينتهي انتهاء. الانتهاء والابتداء. يبتدئ الدوام في الساعة 8 صباحا وينتهي في الساعة 4:30 مساء شام. صباحا مساء. كم طالبا في مدرستكم؟ كم طالبا؟ فالجواب تكتنف كما درسنا سابقا ينضوي، وكذلك يشتمل، فهنا نستعمل ينضوي يشتمل أو تنضوي لأنها هنا مدرسة مؤنث. تنضوي مدرستنا، تشتمل مدرستنا. قرابة نقول حوالي 300 طالب، أو نقول تضم مدرستنا. تضم من انضمام، ملانا. فهؤلاء الطلاب مع المدرسة فكأن المدرسة ضمتهم إلى نفسها. المدرسة ضمت الطلاب إلى نفسها. وما عددها؟ 300 طالب. في كنفها، في داخلها زهاء قرابة 1500 طالب. ينضوي تحت رعاية مدرستنا حوالي 2000 طالب. 2000 طالب يعني 2000. هل في المدرسة جناح خاص لمبيت الطلاب؟ جناح نقول يعني مثل دار الإقامة. هل هناك مكان خاص ومحل خاص وعمارة خاصة موجودة للإقامة للسكن؟ فلمبيت الطلاب هل هناك جناح، غرفة، مكان، عمارة خاصة لمبيت الطلاب؟ بات يبيت رات گزارنا. لمبيت الطلاب لإقامة الطلاب. كما قال هل تحوي بمعنى هل موجودة تحت مدرستكم، تحت رعاية المدرسة. حوا يحوي معنى اپنے احاطے میں لانا. هل تحوي، هل تشمل مدرستكم قسما داخليا للمبيت، قسم موجود داخلي في المدرسة للمبيت أو لا؟ هنا نجيب جوابين. نعم، حيث يبيت في المدرسة جمع غفير من الطلاب. يبيت وقت گزارتے ہیں، رات گزارتے ہیں. بات یبیتو. جمع غفیر یعنی جمع کثیر من الطلاب. لا، هذا الجواب. فإن جميع طلبة المدرسة يترددون. ایک مدرسہ ہوتا ہے رہائشی اور غیر رہائشی. فإن كانت الثانية بمعنى ليست هناك مكان للمبيت أو ليس هناك جناح للمبيت، فيقال الطلاب يترددون عليها يوميا، يترددون على المدرسة. أنا أسألك، أنت تذهب إلى المدرسة، هل تقيم فيها؟ آپ مقیم ہیں، هل تقيم فيها؟ فأنت تقول لا، أنا أتردد عليها. أنا أتردد، میں گھر بھی آتا ہوں، مدرسے بھی جاتا ہوں، روزانہ کی میری روٹین ہے آنا جانا. فهذا معناه يتردد الطالب إلى المدرسة أو على المدرسة. يتردد الطالب على المدرسة، وہ آتا جاتا ہے، وہ مقیم نہیں ہے. هذا يكفي اليوم، إن شاء الله سنأخذ الجمل الآتية في الدرس الآتي. والسلام عليكم.